من الأعزاء طلاب المرحلة الثانية في شرح lab number 6 adsorption. محدثتكم مدرس زينة داود بالاشتراك مع زميلتي مدرس هبة صباح. Adsorption. Adsorption is a process of free moving of solutes or gaseous molecule of solution come close and attach themselves into the surface of solid. The adsorption can be strong or weak, depends on the nature of forces between solid surface adsorbent and the gas or dissolved solute adsorbate. As shown below. الفكر below يوضح لي عملية الأدزوربشن. عندي هاي البيج جراي بول تمثل لي الأدزوربنت، والسمول هذا بارتيكل أو بارت تمثل لي الأدزوربيت. فالأدزوربيت راح تلتصق على سطح الأدزوربنت. تمام. Now راح نتكلم عن تعريف بسيط للأدزوربشن. الأدزوربشن هو the concentration of gaseous, liquid or dissolved substance الأدزوربيت on the surface of solid adsorbent. لازم نعرف الفرق بين الادزوربشن والابزوربشن. اكو مصطلحين، ادزوربشن اللي هو الالتصاق، وابزوربشن. الادزوربشن اللي هو الالتصاق، الادهيجن، الاكيوميليشن اور ستيكينج اوف اتومز اور ايون اور مولكيول from gas, liquid or dissolved solute على surface of solid حيسوي لي thin film على surface. But الابزوربشن، الابزوربشن هو امتصاص، انه المادة راح يصير بيها absorption تمتص وتصل الى البلك في جميع طبقات المادة راح تدخل. A reverse of adsorption is called desorption. يعني عكس adsorption هو desorption. عكس الالتصاق desorption هو فك الالتصاق. Sorption is combination of both adsorption and absorption. هذا مصطلح sorption. هاي الصورة اللي فوق شرح بسيط لعملية الابزوربشن. الامتصاص. حنشوف السمول جرين بول تكون موجوده بال متوزعه بالبلك، وايل الادزوربشن حنشوف الجرين بول موجوده فقط على السيرفس. وايضا الصوره بالاسفل ايضا همينة في صوره مثاليه تبين عمليه الابزوربشن والادزوربشن. ابزوربشن يدخل. دكتورة؟ نعم؟ بس واقف على السلايد الأول، متى يتحرك؟ أوكي، على الفري كونفرنس؟ لا، على الميت. وان مينتس. هسه؟ نعم دكتورة، هسه طلع. أوكي. الظاهر أكو مشكلة بالنت، ما أعرف. فمثل ما تشوفون هاي الصورة اللي بيها توضح عملية الابزوربشن والادزوربشن. إذا شوف لي فوق السمول جرين بول منتشرة في داخل الجسم، فهاي عملية ابزوربشن. الادزوربشن لا، حنشوفها موجودة على السيرفس. والجو همينة هاي الصورة بسيطة توضح الادزوربشن والابزوربشن. طيب، من خلال الشرح مالتنا
نقدر نسوي فد مقارنة بسيطة بين الابزوربشن والادزوربشن. الابزوربشن الامتصاص, the process by which one substance takes up another substance through pores or spaces between them, involves the whole volume of material. يعني حتصير بيها امتصاص للمادة وتموجودة في كل داخل الماتيريال. While absorption, الالتصاق, هي the process in which there is adhesion of atoms, ions or molecule from gas, liquid or dissolved solid to surface, involve the surface area of material. يعني يصير دائما الالتصاق يحدث فقط على السيرفس. هسه راح نشرح او نعرف some expression like number one, adsorption. Adsorption is the process which is involved the concentration or accumulation of gas, liquid and solid on the surface of liquid or solid which is in contact. A solid has the property of holding molecules at their surface, and this property occurs in case of porous and finally divided material. كل ما تكون صغيرة particle size مالتها adsorption قابليتها تكون أكثر, وكل ما تكون بها porous ثقوب أيضا adsorption يكون أكثر. الadsorbent, قلنا الadsorption أكو two parts, الadsorbent والadsorbate. Adsorbent is the material used to adsorb gas, liquid, and solid. Example, charcoal and kaolin. اللي هي يحدث الadsorption على surface مالتها. Adsorbate is the substance being adsorbed. Adsorption isotherm is the relationship between the amount of substance being adsorbed and the amount existing in the bulk of the solution at constant temperature. راح نجي هسه على type of adsorption. اكو two type of adsorption, physical or van der Waals adsorption. Number two, chemical or chemiosorption. Number one, physical or van der Waals adsorption. أولا associated with van der Waals force and it is reversible. Two, the removal of adsorbate from adsorbent known as desorption. Three, as physically adsorbed gas can be desorbed from solid by increasing temperature and decreasing pressure. إذا بالphysical adsorption الassociation بين الadsorbate والadsorbent هي van der Waals force, أسرة فيزيائية وهي تكون ضعيفة, فلهذا يكون هذا الadsorption يكون reversible, يعني ممكن أنه remove الadsorbate ويصير عملية desorption, فك الالتصاق كما يحدث في حالة الغاز بزيادة temperature ويقل pressure. النوع الثاني الـ chemical or chemisorption, in which adsorbate is attached to adsorbent by primary chemical bond and is irreversible. في حالة الـ chemical adsorption أو يسموها الـ chemisorption, الـ association بين adsorbent والadsorbate يكون بواسطة عصرة كيميائية قوية, فلهذا يكون الassociation irreversible, ما يصير desorption, فقط بالphysical adsorption يصير. هسه أيضا نشرح ونقارن بين الphysical والchemical adsorption by different criteria. Number one, the heat of adsorption, يعني the energy liberated during adsorption. لو نجي على الphysical adsorption راح نشوف انه الطاقة اللي تتحرر هي low 4 كيلو كالوري بير مول, while بالكيميكال adsorption تكون 20 كيلو كالوري بير مول. Number 2, specificity. بالفيزيكال تكون non specific, while بالكيميكال تكون specific. Number 3, reversibility.
بالفيزيكال تكون ريفرسبل مثل ما شرحناها، انه الاسرة تكون ضعيفة فممكن بتأثير فاكتر تنفك وتصير ديسوربشن، وان بالكيميكال تكون الريفرسبل. نمبر 4 effect of temperature، في حالة الفيزيكال absorption decrease with increasing temperature. العملية الابزوربشن بالفيزيكال ابزوربشن تحدث بدرجات حرارة قليلة، فمن تزداد درجات الحرارة راح نشوف عملية الابزوربشن تقل ويصير ديسوربشن، وايل بالكيميكال ابزوربشن راح نشوف increase or decrease with increase temperature. يعني انه الكيميكال ادزوربشن بالبدايه زيد درجه الحراره راح تزيد الادزوربشن الى فت سيرتن ليميت، then increase the temperature راح يصير decrease، يعني عكس الفيزيكال ادزوربشن. هذا الدايجرام يوضح لي بصوره مبسطه عمليه الادزوربشن الالتصاق الادهيجن. لو نجي الى الرسم الفوق هنشوف اكو بيكر وبي ريد سوليوشن. هذا الريد سوليوشن من جاي انه ريد داي ديسولف ان ووتر، فلو اضفنا الى هذا الريد سوليوشن اضفنا الشاركول اللي هو ادزوربنت، ضفنا الشاركول الى الريد سوليوشن راح نشوف يبدي اللون يخف الى ان يصير كلرلس لايك ووتر، ونشوف البارتيكل مال الريد داي حتصير ملتصقه على السيرفيس اوف شاركول، يعني صار عندنا عمليه الادزوربشن. وراها نسوي هيت وسمبل شيك راح نشوف مرتلخ راح يرجع الريد سوليوشن. ليش؟ لانه قلنا بحاله الفيزيكال ادزوربشن بزياده درجه الحراره راح يقل الادزوربشن وتؤدي الى الديسوربشن انه ينفك الالتصاق. Now application of adsorption. The removable of objectionable odor from room and food. Number 2, the operation of gas mask and measurement of particle dimension. Number 3, decoloring of solution, detergent and wetting. Number 4, adsorption chromatography. The application of adsorption استخداماتها كلش واسعة بحياتنا اليومية، يعني ممكن بكل بيت نشوف تطبيق الادزوربشن. مثلا قسم من البيوت تخلون شاركول فحم بالثلاجة حتى ادزورب الباد اودر، حتى يصير ريحة بالثلاجة. حتى بالماركت اكو فيس ووش اذا نقرب المكونات مالته اكو شاركول، ليش؟ حتى ادزورب الاكسس اويل الموجود بالفيس. حتى الديترجنت لو نقرب مكوناتها لازم نشوف ادزوربنت. فالابليكيشن اوف ادزوربشن كلش كومن ان اور لايف. هسه راح نجي على الفاكتورز افكتنج اون ادزوربشن بروسيس. ادزوربشن اون ا سوليد از انفلوينس باي نمبر اوف فاكتور سوتش از نمبر 1 سيرفيس اريا، number 2 nature of adsorbate, number 3 hydrogen ion concentration, pH of the solution, number 4 temperature, number 5 nature of adsorbent. لو نجي نشوف مثلا surface area شنو تأثيرها على الادزوربشن، كل ما تزداد surface area الادزوربشن راح يزداد لأنه تزداد المساحة السطحية اللي ممكن يصير بها الادزوربشن، فبالتالي إذا أقل البارتيكل سايز راح يزداد السيرفيس أريا ويزداد الأبسوربشن. وكذلك استخدام قلنا البوروس سبستانس اللي فيها بور اللي فيها ثقوب يزيد لي الأبسوربشن. The nature of the adsorbate and the concentration of adsorbate كل ما زاد كل ما يزداد الأبسوربشن. Hydrogen ion concentration pH of the solution هذا الـ pH أثر على الـ ionization of solute، وبالتالي أثر على الـ adsorption لأنه يعتمد على الـ species more strong adsorb، هي الـ ionize or not ionize. إذا تأين بهذا الـ pH فالـ ions النتجت تكون
strong adsorb or non-ionized. التمبرتشر مثل ما شرحنا انه بالفيزيكال ادزوربشن زياده التمبرتشر يؤدينا الى اقل الادزوربشن ويصير عمليه الديسوربشن، وايل بالكيميكال ادزوربشن بالبدايه زياده التمبرتشر يزداد الادزوربشن، نصل الى سيرتن ليميت بالعكس زياده التمبرتشر يقل الادزوربشن. راح نجي هسه على فرويندليك ادزوربشن ايزوثيرم. Freundlich derive an empirical equation for absorption of the dissolved solid on the surface of porous substance. سوينا معادلة x over m equal kp مرفوع الأس 1 over n. هاي Freundlich absorption isotherm. لو ناخذ اللوج للطرفين log x over m equal log k plus 1 over n log p. اللوج where x is the weight of gas absorbed by m gram of the adsorbent at pressure p. X over m represents the amount of gas absorbed by the adsorbent per gram unit mass. بينما ال k and n هما constant at a particular temperature and for a particular adsorbent and adsorbate. According to Freundlich equation, ممكن نرسم a plot log x over m هذا نخليه على y axis versus log p على x axis. طبعا نستخدم log p في حالة أنا عندي adsorbate gas ونستخدم log c في حالة adsorbate solid. من نسوي هذا البلوت راح نحصل على straight line. هذا straight line لو سوينا extrapolating مدينا على الواي اكسس نقطة الانترسبت الالتقاء راح تعطيني اللوج k. لوج k ومنه اقدر اطلع ال k الثابت مال Freundlich equation. وايضا من السلوب انه السلوب equal 1 over n، فمن السلوب اقدر احصل 1 over n اللي موجودة ايضا بالFreundlich equation. هسه راح نجي على الاكسبيرمنتال ورك. الايم اوف ذا اكسبيرمنت از تو ستدي ذا ادزوربشن اوف اوكزاليك اسيد اون كاولين اند سي ذا افكت اوف انكريزينج ذا كونسنتريشن اوف اوكزاليك اسيد اون ادزوربشن. الماتيريال اند ايكويبمنت. الماتيريال اوكزاليك اسيد ديستل ووتر ان اي او اتش كاولين. Solution اللي نستخدمها 1 normal oxalic acid 0.5 normal NaOH. الانديكيتر فينوفثالين انديكيتر. الفلاسز اللي نستخدمها بالتجربة volumetric flask, conical flask, pipette, filter paper, funnel, pipette. هسه نصل للبروسيجر. Number 1 prepare 50 mol of the following concentration of oxalic acid 0.2, 0.4, 0.6, 0.8 normal from stock solution of 1 normal oxalic acid. Number 2, put 50 mol of each concentration and stock solution in 5 conical flask. إذا احنا بالتجربة عندنا 5 conical flask different concentration of oxalic acid. Introduce 2 gram choline into each flask. Number 4, shake for 15 minutes. Then set aside for another 15 minutes to achieve equilibrium. Number 5, filter. Reject the first portion of filtrate after washing the receiver with it. Number 6, pipette 20 ml of the filtrate containing the non-adsorbed oxalic acid, L-free, and titrate them with 0.5 normal NaOH using phenolphthalein indicator. At the end point, we will see change color from colorless to pink. Number 5, calculate the amount adsorbed in each flask and plot Freundlich adsorption isotherm. Find the value of K and 1 over n.
First step بالبروسيجر أنا لازم أحضر السوليوشن اللي أخليها بالفايف فلاسك. فلو أريد أحضر التركيز 15 مول of 0.2 normal oxalic acid solution أحضره من الستوك سوليوشن اللي هو 1 normal. أستخدم قانون الديليوشن C1V1 equal C2V2. C1V1 هو الستوك سوليوشن، يعني أطبقه 1 normal multiply اللي أنا أريد أحسب يعني الحجم اللي أسحب منه من الستوك سوليوشن equal 0.2 normal multiply 50. هذا الـ prepared solution. قيمة الـ X equal 10 mol of stock solution أسحب منه complete the volume up to 50 mol by distilled water وأكمل الحجم بالماء. هاي الطريقة أحضر الـ أول preparation اللي هو 50 mol of 0.2 normal oxalic acid. Other concentration calculated by the same way. إحنا 5 concentration لازم نحضر. طيب احنا حضرنا الكونسنتريشن، هسه راح نسوي الستيبس اوف اكسبيرمنت. طبعا هي كل الفلاسك ذا سيم ستيب. انا افرض انه انا بدي اشتغل بالفلاسك البي تركيز 50 مول اوف 0.2 نورمال اوف اوكزاليك اسيد. اول ستيب انه بوت 50 مول اوف 0.2 نورمال اوف اوكزاليك اسيد ان كونيكال فلاسك، اخليه بالكونيكال فلاسك. بعدين وي ال 1 جرام اوف كاولين اند ادد تو اوكزاليك اسيد سوليوشن، اخلي اوزن الكاولين واخليه ويا الاوكزاليك اسيد سوليوشن. الكاولين لايك الشاركول هو ادزوربنت. ورا ما ضفنا الكاولين اسوي الشيك لمده 15 مينت وسيت اسايد فور انذر 15 مينت. بعدين اسوي فلتريشن، راح اشوف على الفلتر بيبر اشوف الكاولين وعلى السطح مالته انه ادزورب الاوكساليك اسيد. ناخذ 20 مول اوف فلتريت، من الفلتريت اخذ 20 مول واخلي له 2 دروب اوف فينوفثالين انديكيتر، وبعدين اسوي تايتريشن وذ 0.5 نورمال ان اي او اتش الموجود بالبيوريت. أسوي titration drop by drop with a simple shake until reach إلى الـ end point. Change color from colorless to pink. من أوصل للـ end point أحسب الـ measure الـ end point measure the volume of NaOH consuming during titration. هسه رح نجي إلى الـ calculation. The total amount of oxalic acid minus the free amount يساوي absorbed amount. أول مطلوب بالبروسيجر إنه يريد absorbed amount of oxalic acid. شلون أطلع absorbed amount؟ لازم عندي total amount of oxalic acid وعندي free amount. فنجي على واحد واحد نطلعها. أريد أطلع شلون free amount. احنا نعرف انه اثناء التايتريشن 1 مول اوف اوكزاليك اسيد راح يتفاعل ويا 2 مول اوف ان اي او اتش. بس راح نشتق الكيميكال فاكتور 1 مول اوف اوكزاليك اسيد ايكوفالنت 2 مول ان اي او اتش. 1 مولكيولار ويت اوكزاليك اسيد ايكوفالنت 2 ملتبلاي 1 مولر ملتبلاي 1 لتر ان اي او اتش. بعدين نطبق بالارقام 126 بير 2 equivalent 1001 normal NaOH. أنا ما أريد الـ 1000 مول، أريدها 1 مول، فأقسم الطرفين على ألف. ما أريده بالـ 1 normal، أريده بالـ 0.5 normal لأنه هو الـ standard solution مالتي 0.5 normal، فأضرب الطرفين في 0.5. الناتج راح يصير عندي 0.0315 gram oxalic acid equivalent 1 mol 0.5 normal NaOH. هذا هو الكيميكال فاكتور مالتي. واحنا نعرف الكيميكال فاكتور هو number of grams of substance which equivalent 1 mol of standard solution. فأنا شنو هستفاد من الكيميكال فاكتور؟ انه اضربه بالاند بوينت
راح يطلع لي الجرام اوف اوكزاليك اسيد الفري بال 20 مول. ليش 20 مول؟ لان انا سحبت من الفلترايت بالتجربه مالتي 20 مول. اذا هسه انا طلعت الفري اماونت اوف اوكزاليك اسيد. هسه لازم اطلع الاماونت اوف توتال اوكزاليك اسيد ان ايتش فلاسك. Last number one, if there is no kaolin present and we take 20 mol of solution and titrate it with 0.5 normal NaOH, theoretically it take 14 mol NaOH. يعني التجربة نفسها نسويها بس ما نضيف كاولين. ليش؟ لأنه الكاولين هي تسوي عملية الأدزوربشن، هي أدزوربنت، يصير أدزوربشن على سطحها. فبهاي الخطوة ما أستخدم كاولين حتى أحسب التوتال أوكزاليك أسيد الموجود. فإحنا كل 1 مول أوكزاليك أسيد إيكوال 2 مول NaOH. 1 مولر في الفوليوم أوكزاليك أسيد يساوينا 2 مولر في الفوليوم NaOH. 2 نورمال ملتبلاي فوليوم أوكزاليك أسيد إيكوال 2 نورمال ملتبلاي فوليوم NaOH. نطبق الأرقام 1 ملتبلاي NT إيكوال 0.5 في الفوليوم. ال V يمثل لي 40 مول NaOH need if there is no kaolin present in the flask. هذا الفوليوم مال NaOH شنو استفاد منه؟ اضربه بالكيميكال فاكتور راح احصل على الجرام اوف اوكزاليك اسيد واللي يساوي لنا 1.26 جرام اوف اوكزاليك اسيد. هذا موجود وين؟ ب 20 مول. يعني احنا قلنا بالتجربه مالتنا نسحب 20 مول اوف ذا فلترايت. انا ما اريده ب 20 مول، اريده بال 15 مول، يعني التوتال اماونت اوف اوكزاليك اسيد. فنسوي نسبه وتناسب 1.26 بال 20 مول ايش قد بال 15 مول؟ راح يطلع لي 3.15 جرام اوكزاليك اسيد ان 15 مول. هسه انا اريد المطلب الاول بالبروسيجر amount of oxalic adsorbed. واحنا قلنا amount of oxalic adsorbed equal total amount الكمية الكلية الموجودة من oxalic acid minus free amount of oxalic acid. فهسه احنا عندنا الفري amount طلعناها والtotal amount هم طلعناها. هسه اقدر اطلع amount adsorbed. ف الأموت adsorbed equal 3.15 minus the end point multiply the chemical factor. طبعا هذا احنا نسويه مثل ما نعرف ب 20 بعدين نحوله الى ال 15 لانه التوتال. راح يطلع لي الجرام of amount or amount of oxalic acid adsorbed in 15 مول. فبالتالي انها انا حصلت المطلب الاول بالبروسيجر. Repeat the calculation for the other four flasks to find amount of oxalic acid per 15 mol that is absorbed. هسه المطلب الثاني اريد نسوي plot Freundlich absorption isotherm. فلازم اطلع ال C percent, ال concentration percent. C percent can be calculated as follow. For flask number 1, the concentration 1 normal. نطبق قانون النورمالية، طبعاً لإيتش فلاسك. قانون النورمالية نعرفه هو الويت على الإكويفلنت ويت multiply 1000 per volume بالمول، لأن الفوليوم بالمول هو 100. نطبق الأرقام راح يطلع لي السي بيرسنت equals 6.3 جرام of oxalic acid per meat mol. هذا طبقناه على flask number 1. Repeat the calculation for other flask to find C percent for each flask. لل 5 flask. هسه اني سويت الكالكوليشن ل each flask. هسه نسوي tabulate the result as follow. لو نجي على الكولوم number 1 هو الفلاسك number 1 2 3 4 5. The second column هو the concentration of oxalic acid.
كل فلاسك بتركيز معين من الأوكساليك أسيد 1 نورمال 0.8 نورمال 0.6 نورمال 0.4 نورمال 0.2 نورمال. بعدها أطلع السي بيرسنت. السي بيرسنت عن طريق قانون النورمالية وتساوي من الويت على الإكويفلنت ويت في ألف على الفوليوم بالمول من 100 مول. بعد ما طلعنا السي بيرسنت أطلع لوج سي بيرسنت. وأيضا أطلع الإند بوينت لإيتش فلاسك حصلها من التايتريشن. وأيضا قيمة X over M و log X over M. ال X over M، ال X هي mass of solute adsorbed وال M هو mass of adsorbent. بس أنا عندي القيم كلها موجودة، أقدر أرسم. To plot Freundlich adsorption isotherm and find the value of K and 1 over M according to Freundlich equation, we plot log X over M versus log C. من نطبق القيم مع الفايف فلاسك راح نحصل على ستريت لاين. هذا الستريت لاين إذا سوينا extrapolated مدينا إلى الواي اكسس. نقطة الالتقاء أو نقطة الانترسبت تمثل لي log الـ K. من log الـ K أطلع الـ K. الـ first constant of Freundlich adsorption isotherm اللي لازم أطلعه. أيضا second constant هو 1 over M. We can find it لأنه slope equal 1 over M. فمن الرسم أقدر أطلعه. فبالتالي من البلوت قدرت أحصل على قيمة log الـ K وقيمة 1 over M. Thank you for listening. This session is no longer being recorded. طلاب عندكم سؤال استفسار؟ دكتورة. نعم. دكتورة احنا هذا الأسبوع يعني راح نسوي فقط شغل وفقط حسابات، مو مطلوب دكتورة؟ لا لا ما عندنا شغل هذا الأسبوع، هذا الأسبوع عندنا أورال. بأي محاضرة؟ هاي المحاضرة شرحتها هسه عندنا أورال وحطيكم هسه هوم وورك. بس هو ما اعرف اليوم الباوربوينت مالتي مدى يتحرك زعجني. هذا الهوم وورك سووا له سكرين لانها من نزلتها بالبروفايل ما نزلت الهوم وورك وياه. اهلا. هذا الهوم وورك اريد الاسبوع الجاي كل شخص يحضر لي بورقه. هو هوم وورك كلش سهل وموجود اصلا بالمحاضره. اذا تريد تطلعون اكسترا براحتكم معلومات يعني كمساعدة لكم، لأنه السؤال الأول What are the main differences between physical and chemical adsorption موجود أصلاً بالمحاضرة، والسؤال الثاني How can you increase the adsorption of substance regards to the factors effect on absorption that mentioned in our lab موجود أيضاً بالمحاضرة. تريد تطلع بعد بكيفك، بس هذا كمساعدة لكم. فأتمنى كل طالب يجيب لي الهومورك حتى شوية درجاتكم تصعدها. شنو عندكم بعد أسئلة؟ دكتورة رابط حضور ماكو؟ لا أكو أكو بعد ما غدا أشوف شنو عندهم أسئلة. ما هاي بعد وقت ليش ماكو؟ كل شيء أكو. ونحاول يكون الأورال يعني من الشرح يعني مو من البروسيجر، لا من الشرح. حتى درجته ضعيفه بالاورال الاول يقدر يشيلها بهذا الاورال. حاول انه هذا الاورال مساعده، فحاولوا شويه تقرون حتى ترتفع درجتكم. وهذا الهوم ورك رجاء الكل يسويه، كل شخص ورقه خاصه به، يعني مو اثنين او ثلاثه، لا كل شخص الهوم ورك. وهذا ما نزلته بال الباوربوينت الموجود على البروفايل، هذا بس هنا بسوي له سكرين ونشروه بالجروب. دكتورة. نعم. دكتور بخصوص التقرير اكتبه كتابة ايد لو عادي بالوورد وانسخه يعني اطبعه بالطابعة؟ راحتك، هو ورقة واحدة وارد يعني مو تقرير واوراق، ورقة واحدة او ورقتين كافية. يعني اقصد انه عادي اطبعه بالطابعة مو خط ايد. راحتك، شنو رئيس سووا سووا. تمام دكتور. وطبعا كل التسليم كل يوم حسب الجروبات.